موها سيٺ، اي تو جي رن ته اي موڳي اهڙو ڪٽيو آهي، اي عضوا اڃا سور پيا ڪن. اڙي نڀاڳا ته مان ڪجاڙو ڪريان. اي تون ڪجاڙو ڪرين؟ اي تو جي رن مون کي ڪٽيو آهي، اي تون ٿو چئين مان ڪجاڙو ڪريان؟ اڙي زورا، پوء ڪلام ڪجاڙي لاء ٿو ڳائين هن جي سامهون. اي ڪلام ته آئون پنڊ جي واتان پيو ڳايان. اي تو واري رن جو ڪهڙو تيل پيو ٻري. اڙي گلوڙا، يار هن رن منجهان ته ڦاسجي وياسون. هاڻي ڪجاڙو ڪريون. مڙس گهوٽ پيو ٿئي. هاڻي ڏس، هاڻي ڪيئن پئي گهماوئي. سورا، بس اها هاڻي سوچ ڪر ته هن رن منجهان جند ڪيئن آجي ڪرايون. اي هائو هائو، اي اهڙيون گهڻي ڪندين. اي ڪم گهڻو آهي. اي هت ماڻهو کپني، ماڻهو. اي ڪجاڙو ٿو چوين؟ اي چوان پيو، اي اڃا تون ڏينهن جو تارا ڪين پيو ڏسين نه؟ ڏينهن جو وري تارا ڪيئن ڏسبا؟ اي هي رن آهي نه، اي هي توکي ڏينهن جو تارا ڏيکاريندي. اي اڃا ته اڀيج. اڙي سورا، تون وري پنهنجي فقير کي ڏس، ان سان ڳالهائج ته انهي آفت منجهان جان ڪيئن ڇڏايون. اي هن فقير سين ها ڳالهايو هو. پوء ڪهڙو چئين؟ اي فقير حساب ڪتاب ڪري اي هي سڻايو اي ته هي ڳالهه مون ڪنا ڳري آهي. پوء ڪجاڙو چئين؟ اي ٻيو چئين اي ته هير سٺي مائي آهي، اي تمام سٺي مائي آهي. اي ڌوڙ آهي سٺي، پهرين لمبر جي نڀاڳي آهي. هاڻي ته تو واري انهي فقير جو ڦيڻو به اثر ڪين ٿو ڪري، گسيو وڃيس گسيو. اي نڀاڳا، اي پوري ڳالهه سڻ، پوري ڳالهه سڻ. اي وچ منجهه ڪجاڙي لاء پيو جاٺو هڻين. ها سائين، هاڻي سڻاء سڻاء، ڪجاڙو چئين. اي سيٺ، اي هير تي جنڙي جو اثر آهي. ها ائين چئين پوء؟ اي هائو، اي هن هي به چيو اي جا هي جنڙي آهي، اي هي سيٺ جو اي سر نيندي. اي سورا، هيان ته مڦاڙ، سر ٿو وڃي هينئر ئي. اي ني سرهي سي تون نڪاح وجهه. هائو ماسي اهو ڪم ته سولو آ، ان ۾ ڀلا مڙسي جي ڪهڙي ڳالهه آ. پر پٽ هڪ ٻي ڳالهه ضرور آهي. ڪهڙي ماسي ٻڌاء. اي جيڪا سرهي آهي نه ان ڪم منجهه صفا راضي ڪينهي، اهو آئون توکي اڳ ۾ سڻائي ڇڏيان ٿي. پوء ماسي ڀلا ڪيئن ڪبو، اها تون صلاح ڏي. اي همت ڪندين نه، اي پوء هي ڪم اهڙو ڏکيو وکيو ڪينهي. ڪيئن ماسي ٻڌاء. اي هن ڇوري ڇرئي کي نه زوري کڻڻو پوندو. اي آئون توسين ٻڌل آهيان. اي مشري بشري ڪڄاڙو ڪندو. ماسي سرئي کي کڻي آئون ڪٿي ويندس. اگر راضي هجي ها ته پوء مسئلو نه هو پر آئون ڪيڏانهن ويندس. اي تو جو ڪم آ پٽ. اي باقي ڇوري کي وٺي اچي تنهنجي ٻانهن ۾ ڏيندس. باقي تنهنجي مرضي. چڱو ماسي، اهو سودو مون کي منظور آهي. اي چڱو ابا چڱو هاڻي ڪوشش ڪج ها. اي پئسي ٻئسي جو به ڪجهه بندوبست ڪج. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.